نالو ڇا اٿئي؟ فقير الشير. اڇا، اڄ توکان قرآن شريف جي معلومات ٿا پڇون، اسان کي ٻڌائجان، صحيح آ؟ جي سائين. قرآن شريف ۾ سيپارا گهڻا آهن؟ 30. سورتون؟ 14. مڪي ۾ گهڻيون سورتون نازل ٿيون آهن؟ 86. مديني ۾ گهڻيون سورتون نازل ٿيون آهن؟ 28. قرآن شريف ۾ سجدا گهڻا آهن؟ 14. قرآن شريف ۾ منزلون گهڻيون آهن؟ 7. قرآن شريف ۾ رڪوع گهڻا آهن؟ 540. قرآن شريف ۾ آيتون گهڻيون آهن؟ 6666. اڇا، قرآن شريف ۾ اکر گهڻا آهن؟ 323760. ڀلا قرآن شريف ۾ زبرون گهڻيون آهن؟ 53245. قرآن شريف ۾ زيرون گهڻيون آهن؟ 39582. اڇا، ڀلا قرآن شريف ۾ پيش گهڻا آهن؟ 8804. قرآن شريف ۾ مدون گهڻيون آهن؟ 1771. قرآن شريف ۾ شدون گهڻيون آهن؟ 1243. قرآن شريف ۾ نقطا گهڻا آهن؟ 105681. قرآن شريف ۾ الفاظ گهڻا آهن؟ 86430. اڇا، قرآن شريف گهڻي وقت ۾ نازل ٿيو؟ 22 سال 22 مهينا 22 ڏينهن. اڇا، قرآن شريف ۾ الله تبارڪ و تعالي جو نالو گهڻا دفعا آيو آهي؟ 2697. قرآن شريف ۾ انبياء ڪرام جا گهڻا دفعا نالو آيو؟ 37 دفعا. جي؟ 37 دفعا. گهڻي مان گهڻو ڪهڙي نبيء جو نالو آيو؟ حضرت موسيٰ عليه السلام. پهرئين پهرئين ڀلا ڪهڙي نبيء جو نالو آيو؟ حضرت آدم عليه السلام. اڇا، ڀلا قرآن شريف ۾ اها ڪهڙي سورت آ جنهن ۾ بسم الله ناهي؟ سورة توبه. اڇا، ڀلا اها ڪهڙي قرآن شريف ۾ سورت آ جنهن ۾ ٻه دفعا بسم الله آهي؟ سورة نمل. پهرئين پهرئين ڪهڙي سورت نازل ٿي؟ پهرين. ڪهڙي سورت؟ علق. سورت علق ڪٿي نازل ٿي؟ مڪي ۾. سورت علق ڪائين سيپاري ۾ آ؟ ڏهين شروع ٿي يارهين ختم نه، سورت العلق ڪائين سيپاري ۾ علق. مڪي ۾. علق ڪائين سيپاري ۾ آ؟ ٽيهين ۾. اڇا، برا نماز جا وقت گهڻا آهن؟ پنج. ڪهڙا ڪهڙا؟ فجر، ظهر، عصر، مغرب، عشاء. فجر ۾ گهڻيون رڪعتون آهن؟ چار. ڪهڙيون ڪهڙيون؟ ٻه رڪعت سنت، ٻه رڪعت فرض. ظهر ۾ گهڻيون رڪعتون آهن؟ 14. ڪهڙيون ڪهڙيون؟ ٻه رڪعت نفل، چار رڪعت سنت، چار رڪعت فرض، ٻه رڪعت سنت، ٻه رڪعت نفل. عصر ۾ گهڻيون رڪعتون آهن؟ اٺ. ڪهڙيون ڪهڙيون؟ چار رڪعت سنت، چار رڪعت فرض. اڇا، مغرب ۾ گهڻيون رڪعتون آهن؟ اٺ. مغرب سورت مغرب جي؟ ست. ڪهڙيون ڪهڙيون؟ ٽي رڪعت فرض، ٻه رڪعت سنت، ٻه رڪعت نفل. عشاء نماز ۾ گهڻيون رڪعتون؟ 19. ڪهڙيون ڪهڙيون؟ ٻه رڪعت نفل، چار رڪعت سنت، چار رڪعت فرض، ٻه رڪعت سنت، ٻه رڪعت نفل، ٽي رڪعت وتر، ٻه رڪعت نفل. ماشاء الله، سڀ چئو سبحان الله. هي هو اسان جي مدرسي جو طالب. هي مدرسو آ فقير علي مراد موري جو مدرسو آ. مدرسي جو نالو اسان رکيو آ مدرسه غوثيه حنفيه رضويه القادريه. هي مدرسو هن فقير جو آ ۽ هي فقير به هن ڳوٺ جو آ. سڀ جيڪي به دوست ويڊيو ڏسن ٿا سڀ دعائون ڪن اسان سڀني کي، اسان وڌيڪ مزيد محنت ڪيون. هي ڀر اسان جو ڀر وري هن جو ڀر وري سڄو ڀر. ارتي آ. هيڏي ڪر. ارتي ڪر. منهنجو مٿان ٿورو مٿو هلو. سائين اسان جي مهرباني آهي. هي اسان جو ڇوڪرو آهي، هن لاء وڌ ۾ وڌ دعائون ڪجو ته الله سائين هن کي مزيد برڪت عطا فرمائي ۽ اسان جي لاء به دعائون گهرو ته اسان وڌيڪ اڃا محنت ڪيون. ماشاء الله. ڪٽ ڏجي.